سر، گڈی جستی، میڈیکل اسٹوڈنٹ کوئٹہ 2 ماہ برزیں کہ دھرنا داتگ، ایشانی جیڑہ چی سبب کہ حل نہ بوگ؟ بچا، بیسکلی ایک سستی بوتگ گوستگیں گورنمنٹاں تو گوشت کنئے کہ اشاں فزیبلٹی و بغیر پلاننگ ءَ جستیں سے میڈیکل کالج منظور کتگ، لہتینانی بلڈنگ جوڑ نہ بوتگاں، آہانی پراپر فنڈنگ نہ بوتگ۔ ما سوائے مکران میڈیکل کالج ءَ کہ آئی فنڈنگ جستیں شر بوتگ، باقی سجہیں کہ میڈیکل کالج آں آہانی تقریباً انیشل اسٹیج آں، یکے باؤنڈری وال جوڑیں، یکے دگہ بلڈنگی جوڑیں۔ نوں پاکستان جو میڈیکل کونسل ہیں، آئی پری ریکوزٹ آئی جستے کنڈیشن ہیں کہ جستیں ہمینچو بیڈ ہاسپٹل بیت انت، میڈیکل کالجانی بلڈنگ جوڑ بنت انت، تب جا کے ریکگنائز بنت۔ بلے ایشاں جستیں پیسرا گونڈوانی جستیں وانینگ شروع کتگ ات۔ نوں اے پرابلم اتکا، حکومت بلوچستان بلائیں پیمانہ یا فنڈنگ کتگ اے میڈیکل کالجاں۔ و لاسٹ ٹائم ءَ منی خیال ءَ 15 فروری ءَ یک میٹنگے بوتگ پی ایم سی ءَ، اودا چیف سیکرٹری صاحب شتگ و سیکرٹری ہیلتھ شتگ، آہاں بلوچستان ءَ کیس کنٹیسٹ کتگ کہ مئے 600 کہ اسٹوڈنٹ آں کہ آہانا آ ٹائم ءَ جو پروونشنل ریکگنیشن نہ بوتا، آہانا شما جستیں ریکگنائز بکنیت۔ اے گونڈوانی جستیں ڈیمانڈ لیجیٹمائز ہیں و ما اشرا سپورٹ کنگا ہیں و ما اے کیس ہوں کنٹیسٹ کتگ ہوں۔ و اشانی جستیں مستقبل ءِ مسئلہ انت۔ تو منی جستیں امید ہمیش انت کہ 15 تاریخ ءِ میٹنگ ءَ چہ رند اے گونڈوانی معاملہ ہم حل بیتگ انت۔ مزید دلچسپ معلومات اور خبروں سے آگاہ ہونے کے لیے گدروشیا پوائنٹ فیس بک پیج، انسٹاگرام، ٹویٹر کو فالو اور یوٹیوب چینل کو سبسکرائب کریں۔ بیل آئیکن بٹن دبانا نہ بھولیں تاکہ مکران سمیت بلوچستان کی خبروں سے جڑے رہیں۔